اے کریم ربا، تیݙے لکھاں احسان ہن، کروڑاں احسان ہن، کیڑھا کیڑھا تیݙا احسان یاد کروں؟ اللہ سئیں دا احسان یاد وے تاں الاؤ سبحان اللہ۔ اے اللہ، تیݙا لکھ احسان ہے، حضرت انسان بݨائی، وݙا احسان تیݙا ایہو ہے۔ اے کریم ربا، دنیا تے کروڑاں مذہب ہن، ہزاراں مذہب ہن، انہیں مذہبیں وچوں ساکوں مذہب اسلام ݙتے، تیݙا وݙا احسان ہے۔ اے اللہ، دنیا تے ہزاراں انسان ہن، کروڑاں انسان ہن، کئی بھا دی پوجا کریندے، کوئی چندر دی پوجا کریندے، کوئی سورج دی پوجا کریندے، کوئی کہیں ڳئوں دی پوجا کریندے، کوئی بت دی پوجا کریندے، کوئی پتھراں دی پوجا کریندے۔ اے اللہ، کوئی پہاڑی کوں سجدے کریندے، کوئی بھا کوں سجدے کریندے۔ اے کریم ربا، اپݨے ہتھیں نال خدا بݨیندے وی ہن، انہیں کوں سجدہ کریندے وی ہن۔ یہودی وی انسان ہے، سکھ وی انسان ہے، کراڑ وی انسان ہے، پادری وی انسان ہے، عیسائی وی انسان ہے۔ اے کریم ربا، تیݙے لکھ احسان ہے، انسان وی بݨائی، ہر چیز دی سنڄاݨ وی ݙتی ہے، حرام حلال دا فرق وی ساکوں ݙتے۔ اے کریم ربا، تیݙے کیڑھے کیڑھے احسان یاد کروں؟ اللہ سئیں فرمائے، میݙے سارے احسان ہک پاسے، لقد من اللہ علی المؤمنین۔ سݨو وے مومنو، میݙے سارے احسان کوں ہک پاسے رکھو، جیڑھا وݙا احسان میں تہاݙے اتے کیتے، علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اپݨا یار بݨایا، اپݨے واسطے ہم عطا تہاکوں کر چھوڑے نے۔ ایݙوں کنڈ آلے وی الاؤ، سارے الاؤ، سبحان اللہ۔ بݨایا اپݨے واسطے ہم، سجایا اپݨے واسطے ہم۔ اڄ کوئی یار کہیں ٻئے کوں یار نہیں ݙیندا، اڄ کوئی محبوب اپݨا محبوب ٻئے کہیں کوں نہیں ݙیندا۔ اے کریم ربا، تیݙے لکھ احسان، یار اپݨے واسطے بݨائی، عطا ساکوں فرمائی، تیݙا وݙا احسان ہے۔ اللہ سئیں احسان کیتے، نبی دا نوکر اڄ اوں احسان دا اپݨے عمر کوٹ جانو چوک اچ ٻہہ تے اللہ دے احسان محمد عربی دا شکریہ ادا پیا کرے۔ اے کریم ربا، اگر تیں ساݙے اتے احسان کیتے، ربیع الاول دے مہینے دے اندر ساکوں رسول عطا فرمائی، ول اساں وی امتی سے، اساݙے اتے اے جیڑھا احسان تھئے، اے جیڑھا محبوب عطا فرمائی، اساں ایں صورت اچ محفل سجا، دیگاں پکا، سید کوں، پیرے کوں، فقیرے کوں، اللہ اکبر، تیݙے نوکرے کوں سݙا کرے، تیݙے یار دا ذکر کر کرے، تیݙے احسان دا شکریہ ادا ویٹھے کریندوں۔ اے کریم ربا، تیݙے لکھ احسان، ساکوں او نبی عطا فرمائی، جئیں واسطے نبی تے رسول وی سکدے ڳن، جئیں دے کلمہ پڑھݨ دی خاطر ابراہیم علیہ السلام وی سکدا ڳیا، عیسیٰ علیہ السلام تمنا کیتی، میکوں محمد عربی دا غلام بݨا۔ موسیٰ علیہ السلام اللہ رب العالمین دی بارگاہ اچ دعا منگی، کریم ربا، جے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کوں اے جیڑھی شان تے اے جیڑھا مقام عطا فرمائی، ول میݙا نبوت آلا تاج گھن گھن، میکوں وی محمد عربی دا غلام۔ سبحان اللہ۔